اول حاجه راح نبداو بها البنات هي لا ليتوري، يعني واش الفراش واش راح نحتاجو. انا جو سوي كونطخ هادوك يعني لو تروسو اللي تعمروا به بزاف لو لي، وين لو لي يولي اونكومبري ميم لو بيبي ما يحسش براحته، او ميم طون ما تكونوا خايفين كونسيرنون لو تور دو لي اللي ممكن انه يتسيبار على لو لي، يطيح عليه يطيح على وجهه. انا جو سوي كونتر انكم تعمروا لو لي، خلوا لو لي سامبل كيما راه. آه، يعني ممكن تستعينوا بجيكوتيس اللي تغطيوه بها في الليل، يلبسها في الليل. يعني en remplaçant la couverture. Sinon هذاك لو تور دو لي جو بونس كو سي ان غاسبياج. ميم يعني تكثروا هذاك لو تور دو لي، سوا هذوك لي تخاس اللي يجوا لداخل، سوا هذوك اللي يجوا اوتور دو لي. جو بونس بلي سي ان غاسبياج. en même temps ما راحش يحتاجوا البيبي اون فوا يكبر. دونك يعني واش راح نحتاجو في الفراش؟ لو بليز امبورطون عندك ان كوسان اونتي تيت بلات، سوا تخدموه سوا تشريوه، الي ديسپونيبل. دونك انا شفتو في لي باج الي اوتور دو 1000 دينار في لي باج تاع النساء. سينو في لي ماغازان هذا شريته من عند نيدونج ب 65000. هايل شباب، دوس، وعنده هادي باش ما اونتيتيت بلات، يعني تجي هنايا في الوسط محفوره باش لا تيت تاع لو بيبي ما تكونش، ما يصرالهاش هذيك المهم سي اونتيتيت بلات باش ما يتسطحش. سي سا سي ما يتسطحش. دونك elle n'est pas chère, elle est à 65 دينار من عند نيدانج. نيدانج اللي جاي في شوفاليي جو بونس. اكسكوزي موا باسكو راني في لو ديرنيي موا. تمنياتكم ليا ودعواتكم ليا بالتسهيل وتيسير الولاده ان شاء الله. راني نتنفس ديفيسيلمون. دونك هذه اول حاجه. تاني حاجه ان micro respirant anti-tache. C'est un protège matelas hypoallergénique, confortable et pratique pour le bébé. ونغطيو به لو ماتلا هكا. نضمنوا باللي الحاجه اللي يكون جست يعني تمس لابو تاع البيبي تكون ايبو الرجينيك. دونك انا شريت هذا لو بروتيج ماتلا، وخدمت واحد اوس دو ماتلا خدمته عند اون دام. نورمالمون اليوم يوصلني، مازال ما وصلنيش باش نشاركو معكم هذا. دونك هذا واش شريت، اوس دو ماتلا هذا كامل اون بلون، والاخر اللي راهو عند لا دام كي اللي تخدم الفراش تاع المزيود تاني اون بلون افيك دي زيتوال اون بلو. دونك هذا تاني واش راح نحتاجو. تروازيامون ان كوفرتور ولا ان جيغوتيس على حسب نتوما واش تحبوا. انا بوغ يعني ايكونوميزي لو بيدجي هذه ان شاء الله يا ربي ويسهل لنا باش نخرجوا فيها البيبي من من l'hôpital ان شاء الله ولا لا كلينيك جو سي با انكور. دونك سي ا 2500 من عند لو ماغازان كيسا الجيري. لو ماغازان كيسا الجيري البنات عندهم في شراقه في لا ريزيدونس جازي، وعندهم اوسي ا اورون، عندهم في الياسمين، وعندهم في سونتر فيل. انا كنت نشري عليهم كامل في وهران، وعاود كي جيت لهنا شريت عليهم سي 2500. وعندهم ميم الحوايج هذه لا كوفرتور الي ا 2500 دينار، وعندهم ميم الحوايج تاع لي بيبي. دونك ثالث حاجه اللي هي ان دغا خفيف اللي عنده عدة استعمالات. سواء تستعملوه كوم ان درا يعني في البيبي في الدار، سواء تستعملوه كي تكونوا برا وتكونوا حابين ترضعوا البيبي وتغطيوه هكا بحاجه خفيفه. هذايا جو لي تروفي عند لو ماغازان نيدونج تاع واش نتاع شوفالي à 700 dinars. Le prix il est très raisonnable parce que شفت في les pages يبيعوهم 800 دينار. دونك هذاك هو. هذا كونسيرنو لا ليتوري يعني الفراش. اون باس دوكا للحوايج واش راح نحتاجو. دونك نجيو البنات للحوايج تاع البيبيات. اوطون كو لي بيبي يكبروا بالخف يفو با تشريو بزاف. دونك و دو بريفيرونس ما تدوش نوفو ني، دو 0 3 موا
ودو 3 موا، يعني دو 3 موا ولا دو 0 à 3. دونك اول حاجه كنت شريتها كاع باغمي لي بروميي شوز اللي شريتهم، شريت هذا هاد لي شوسور شابين بزاف نتاع بيتي بيبي من عند كيابي. هادو كانوا ا 500 دينار جو بونس، وي 550 دينار. دونك وهادو خيرهم لو ماري، اوب بسم الله. دونك خيرهم زوجي شراهم ا 300 دينار. دونك كونسيرنو لي شوسور ما كثرتش، هادو دو برك اوطون كو ان شاء الله نكونوا في فصل الشتاء. aussi parmi الحوايج الصغار لي شوسور لي شوسيت بلوتو. دونك ما تدوش بزاف كيف لخاطر برومييرمون لي غرونيير ديجا مبلعين من التحت، دونك ما راحش تحتاجوا بزاف. parmi لي شوز اللي ضروري كذلك نستعملوهم للبيبيات اللي هما لي موفل باش ما يجرحوش رواحهم. دونك ديت زوج اون بلون سي سوفيزون، جو تروف كو سي سوفيزون باسكو في بنتي شريت بزاف وما استعملتهمش. اوسي باغمي الحوايج الصغار اللي نحتاجوهم اللي هما لي بوني دو نوفو ني بروميي اج و دوزيام اج. دونك علاش شريت 3 برك؟ لخاطر كاين دي غرونيير اللي يكون فيهم دي بوني، دونك ما تكثروش، il faut pas abuser وتبذير باطل على واحد. دونك ديت بروميي اج نوفو ني و دوزيام اج. دونك نجيو لي بافوار اوسي. بديت هادي من عند المغازان نيدانج تربط، وديت هادي اللي ان بو بلو غروند اللي فيها سكراتش. اوكي دونك هادو كونسيرنون لي بافوار. لي بودي هما اللي كثرت شويه، جو تروف كو كثرت شويه جو لي بودي اي بوي لي غرونيير. دونك لي بودي دونك لا بلوبار شريتهم من عند كيابي، كانوا يديروا هاد لي باك اللي فيهم 3 ب 1600. دونك وي سي 8 اورو، دونك سي 1600. كاين دي باك هكا كيف دو 3 موا، ما تدوش نوفوني. هذا تاني هادو باغمي الوالا اللي شريتهم كيف 0 3 موا بليتو 3 موا ديتهم 3 موا. دونك هادو من عند كيابي كيف ديت اون بلون اوسي. دونك هادو من عند كيابي اوسي. هادو تانيك من عند كيابي كيف عند كيابي كي تشرو زوج ا 1200، كي تشرو 3 ا 1600. دونك هادو كامل من عند كيابي، هذا وهذا هادو كامل من عند كيابي. هادو عجبوني بزاف 100% كوتون وصناعه جزائريه جو بونس، ب 75,000 للواحد من عند كيسا، لو ماغازا كيسا الجيري اللي حكيت لكم عليه، اللي عنده ان سيت وي ليفري il لا ليفريزون بارتو اون الجيري، اي اوسي عنده دو ماغازان او نيفو دو الياسمين في وهران و او نيفو دو سونتر فيل سيتي خميستي جو بونس، و اوسي في شراقه او نيفو دالجي. ولا كاين لا ليفريزون يعني للناس اللي ما تسكنش في وهران ولا ما تسكنش في الجزائر، دونك il لا ليفريزون. لي بودي ديالو هايلين بزاف، لا ماتيغ تاعهم شابه اي تو، ميم لي كولور تاعهم يخدموهم شابين. شوفوا هذا il est très très joli. Et celui-là en blanc aussi. Donc هادو concernant les body. فوتو لي غرونيير ما ديتش بزاف، ديت 6 بعدد ايام الاسبوع. دونك جو تروف بلي il faut pas نكثروا بور لو بيبي لخاطر يكبروا بالخف.
دونك هنايا كاين اللي لي بري تاعهم ملاح وكاين اللي لي بري تاعهم سون ترو شير. دونك هنا كاين اللي شريتهم 100% كوتون كيما هادي دونك هادي جو بونس ب70,000 من عند لو ماغازان كيدزو. اوكي دونك لو ماغازان كيدزو عنده في دراريا وعنده ميم اتلمسان ان اوتر ماغازان في امامه. دونك هذه لا بروميير ا 700 دينار. نتاع كيابي سون بلو شير. دونك تاع كيابي ا 1500 دينار. دونك هادو دونك مونشلون كيف هذه اون فولور. دونك coton biologique issu de l'agriculture. Donc هنايا 100% coton تاع كيابي jusqu'à 6 كيلو. هذه تتلبس à 1500 dinars. Elle est aussi très jolie et la couleur elle est très jolie. هذه en velours كيف لا مارك كارترز شريتها من عند انجوي ب 700 دينار. دونك هذه elle n'est pas chère. 700 dinars c'est prix raisonnable. دونك انايا ما نحبش هكا البهرجه بزاف. نحب الحاجه تكون سامبل. دونك بور لا بروميير جورني ان شاء الله يا ربي خيرت هذه من عند لو ماغازان نيدونج. هذاك لو ماغازان اللي حكيت لكم عليه تاع شوفاليي عنده دو تري بيل غرونيير. هذه ا 1150 دينار. بونس لو بري il est où. دونك il est là. Donc elle est à 1150 dinars. Elle est très jolie, très simple. J'adore la simplicité moi. Donc pour la première journée en blanc c'est très joli. Donc vous êtes là un bonnet en blanc شريتها وحده à 200 dinars. Donc هكا هذا concernant la première journée. إن شاء الله يا ربي يسهل. Donc pour Inch'Allah sortir de la clinique, j'ai opté pour un bleu clair. Il est très joli. من عند le magasin Enjoy تاع دراريا. هذه كيف شريتها شويه غاليه. Je pense 140,000 ولا 150,000. Je vais voir le ticket. 150,000 من عند le magasin دراريا. Enjoy تاع دراريا. هذه c'est pour sortir de la clinique Inch'Allah en bleu clair. Elle est aussi très jolie et très simple. Et la dernière هذه من عند Rose et Bleu. Je pense que la plupart تاعكم يعرفوا les magasins Rose et Bleu. عندهم un peu partout. عندهم في شراقة, عندهم في Vieux Cuba je pense. عندهم partout. On a عندهم في بومرداس. Donc هادو les prix تاعهم ثاني sont très raisonnables à la portée de tout le monde. C'est à 65 dinars. Elle est aussi très jolie en gris et bleu. Donc هذا ما كان concernant الحوايج les vêtements. J'ai pas pris grand chose parce que comme je vous ai dit que le bébé يكبر بالخف إن شاء الله يا ربي. نسيت حاجه اللي هي لي مايوتاج. هذا اللي ما تعرفش تقمط دونك elle peut utiliser هذا من عند لو ماغازان نيدونش 900 دينار. هذايا سي utiliser للقماطه pour les 3 premiers mois ان شاء الله. دونك فيه لي سكراتش كوم سا. بسم الله. دونك كوم سا دخلوا لي لو بيبي هنايا لداخل ومن بعد تبلعوا سي كوم سا. C'est comme ça. Donc, il est utile pour les premiers mois, bien sûr. Pour le bain de bébé, j'ai opté. Donc, les produits sont. J'ai opté pour la gamme Janson Cotton Touch. Sachant que في بنتي استعملت ميستيلا واستعملت كلوران استعملت لها لا كريم هيدراتونت وميستيلا استخدمتها في tout ce qui est soin shampoing et tout. Mais cette fois-ci avec le budget qui est un peu limité
j'ai opté pour la gamme Cotton Touch اللي هي جام مليحة وجونسون ديجا دخلوا تحسينات على لي برودوي ديالهم. دونك عندنا لو جل نيتوايون هدايا غسول ينظف البشرة والشامبوان وجل دوش بيان سور على فوا. هدايا كيف لا بودر تاعو دو لا ميم غام. Et مازال لي لو لينيمون l'huile ou les lingettes من la même marque je l'ai pas trouvé. J'ai trouvé des dates, j'ai trouvé les produits بصح les dates تاع l'expiration يعني غير يعني راح يكملوا بالخف. دونك ما شريتهمش. je me suis dit خلي نشري ومن بعد. Et aussi pour le bain j'ai opté pour un cap de bain. ان كاب دو بان لخاطر لو بيبي في الاول ما راحش يلبس هذاك لو بينوار. دونك دو بريفيرونس لو سورتي دو بان بليتو. دونك دو بريفيرونس ان كاب دو بان براتيك وسهل وخفيف. هذا من عند اريج وهذا كيف من عند اريج ان غون دو تواليت. مي جي تروفي دونك على حسب ما شفت اريج لي بري ديالهم شويه غاليين. دونك ما ننصحكمش انايا من عندهم تشريو. اي جي بري اوسي دي سيرفييت بور ليوتيليزاسيون تاع كل يوم. عندنا هادو من عند نيدونج 4 ب 75000 4 ب 75000 شابين وكبار تاع الوجه ولا تمسحوا له كي تكونوا ترضعوا ولا كي تكونوا خارجين ترفدوها معاكم. وهذه من عند انجوي تاع دراريه الي بلي غروند. دونك هذا سا كونسيرن لو بان. دونك جي اوبليي البنات نوري لكم المشطه هذه ب 28000 من عند انجوي جو بونس نو لو ماغازان نيدونج في لا مارك كيدز هيفن 28000 مليحه. اي اوسي اليس اللي نستعملوها كي نكونوا برا نحطوها باش ما نبدلوش للبيبي على يعني نبدلوا له سور حاجه اللي تكون مليحه وتكون ما يصراش فيها تسرب. دونك هذه فيها هكا تديها معك بارتو وين ما تروحي. هذه من عند لو ماغازان بيبي كلاسيك تاع كوبا فيو كوبا جو بونس 70000. وي نجيو لاهم حاجه بالنسبه للبيبي اللي هي الرضاعه الطبيعيه اللي تمدلو مناعه واللي فوائدها عديده للجسم وللصحه سواء الجسديه ولا النفسيه تاع الطفل اللي هي الرضاعه الطبيعيه لا لاتمو ناتورال اللي يعني نحتاج له امور تسهلها علينا كامهات. لذلك ممكن نعتمدوا على لو كوسان دالاتمون اللي on l'utilise comme coussin d'allaitement et on peut aussi l'utiliser باش هكا لإسناد الطفل الرضيع. دونك هذه شريتها 2450 من عند لو ماغازان كيسا الجيري. concernant les biberons pour donc j'ai opté pour la marque Avent Philips. علاش؟ باسكو لا تيتين تاعهم عندها لا سونساسيون نتاع لو سان ماتيرنال. دونك جي بري واحد اون فير في الزجاج وجي بري واحد اون بلاستيك اون كارو. ثاني il faut prendre en considération تدو تاع 0 mois. وهنايا après vous pouvez changer que la titine autant que le prix تاعهم تاع Philips Avent les biberons sont trop chers. donc après تنجموا تبدلوا غير هذه. دونك هذه علاش؟ لخاطر لو بيبرون عنده لا سونساسيون تاع لو سان ماتيرنال من بعد كي تمدوه لو بيبي ما راحش يدير لا ديفيرونس مع لو سان ناتورال بلوتو. دونك بروش لا سونساسيون دو سان. دونك هذه لا تكنولوجي ولا دونك هاد لا تكنولوجي دارتها لا مارك فيليبس افنت واللي ينصحوا بها بزاف
مختصين الرضاعة الطبيعية ينصحوا إلا كنتي رايحة تستعملي لو بيبون دو بريفيرونس utiliser cette marque اللي هي فيليبس افنس. دونك علاش جبنا دي بيبون؟ باسكو جبنا ان تيرلي autant que je travaille comme une femme qui travaille. donc j'ai besoin انه يكون عندي ان لي ماتيرنال في الدار. et j'utilise هاد التيرلي مانيوال donc من عند la marque Nuuk. c'est une marque allemande. واش درت انايا شفت واش existe qu'est-ce que les marques qui existent sur le marché algérien. donc كاين plusieurs كاين تاع فيليبس افانس كاين شيكو كاين كيدز هيفن كاين سوافينكس كاين plusieurs marques. donc le prix اللي je l'ai trouvé يناسبني ويناسب ميزانيتي هو تاع هاد لا مارك نيك اللي هي c'est une marque allemande. donc il était à 5300 من عند لو ماغازان كيسا الجيري تاع شراكه. دونك هذا سا كونسيرن لو لاليتمون ناتوريل اللي ننصحكم الا كنتو رايحين تستعملوا ان بيبرون utiliser فيليبس. et aussi goupillon pour nettoyer les biberons. دونك تاني من parmi les choses اللي لو بيدجي تاعي ما ساعدنيش اني نجيبهم ان ستيريليزاتور pour les biberons et pour le tirelet. mais c'est pas grave, on peut utiliser les méthodes traditionnelles يعني بالمسخون. une autre chose qui est nécessaire bien sûr c'est le sac de bébé. donc j'ai opté pour la marque Pérulos. هذا شريته من عند اون بلو كلير من عند يعني لو ماغازان كيكي اللي في il fait la livraison. donc il fait la livraison partout en Algérie وصلني للدار. جو لو تروف با انايا اسونسيال يعني لو كان ما كانش عندي ما كنتش رايحه نشريه. هذا استعملته في بنتي لو لوندو. كنت شريته اندوري من عند لو ماغازان جوي تاع وهران. دونك اللي ساكنين في وهران يا راهم يعرفوه. دونك عنده بليزيور ماغازان في وهران. هذا كنت شريته صافي يعني شريته افون 5 ans شريته 4900 دينار. دونك moi je le trouve pas essentiel parce que مع بنتي ما استعملتوش بزاف. en doré il est très joli avec du dentelle et tout. ما حبيتش نفتحو نطول الفيديو اكثر. دونك كيما راكم تشوفوا هنا يتفتح et tout. هكا نكونوا لحقنا لنهايه الفيديو. نتمنى اني ما نسيت لكم والو. شاركت معكم كلش عن تجربه و ميم طون بلا تبذير بلا زياده. يعني هادو هما الامور اللي راح تحتاجوهم فعلا بالنسبه للبيبي في اول 3 شهور. ربي يسهل لكل واحد وربي يرزق كل محروم. وما تنسونيش من صالح دعائكم بالتيسير والتسهيل وتيسير الولاده ان شاء الله. وسلام في فيديو واحد اخر ان شاء الله.